آهستي آهستي هلون يا تڪڙ آ؟ سمجهائيندو هلان. آهستي آهستي هلون يا تڪڙ آ؟ سمجهائيندو هلان. الله جي ذات بابرڪات جا ٻانهڙؤ ان ڪري پيو سمجهايان ته سمجهڻ جي ڪوشش ڪيو. امام حسن ۽ حسين ظاهر ۾ فرشي حقيقت ۾ عرشي. جنت ڪاٿي آ جواب ڏيو. جنت المأويٰ آئي هائي جنت المأويٰ جنت ڪاٿي آ عرشن کان مٿي آسمانن کان مٿي عرش معليٰ تي الله جي ذات بابرڪات ان جنت جي پردن ۾ ڇپائي رکيا، جڏهن امام حسن ۽ حسين دنيا تي اچن ٿا، حضرت علي المرتضيٰ شير خدا پنهنجي حساب سان نالو رکي ٿو، ڪنهن جو جعفر ٿو رکي، ڪنهن جو حمزه ٿو رکي، مديني جا سائين اچن ٿا، علي جي منهنجا آقا نالو ڇا رکيو اٿئي؟ آقا جعفر رکيو اٿم، حضور فرمائين ٿا نه، اني امرت ان اغير اسم هذين. مون کي الله تعاليٰ جو حڪم ٿيو آ، اهي نالا مان تبديل ڪري ڇڏيان، منهنجا آقا مالڪ آهيو، هڪڙي جو نالو حسن، هڪڙي جو نالو حسين، حضرت علي المرتضيٰ شير خدا، اهي نالا ڪڏهن ٻڌا ئي ناهن، مديني جي مير فرمايو، رب جڏهن ڪنهن کي ڏنا ئي ناهن ته ڪائنات ۾ ڪنهن ٻڌا ئي ناهن. جڏهن الله ڪنهن کي ڏنا ئي ناهن، ڪائنات ۾ ڪنهن ٻڌا ئي ناهن. بعد ۾ ٿو کوليان ڳالهه کي. سهڻي علي المرتضيٰ وري عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه وسلم، الله جي ذات آخر اهي نالا ڪٿي رکيا؟ شير خدا ٿو پهچي. مديني جي مير فرمايو، الله جي ذات اهي نالا جنت ۾ رکيا. ڪاٿي رکيا؟ جنت ۾ رکيا. حضرت علي المرتضيٰ شير خدا عرض ٿو ڪري، يا رسول الله صلي الله عليه وسلم جيڪي الله جنت ۾ رکيا، يقيناً جنت ۾ حورون هن، ڪنهن حور جو نالو حسن يا حسين هوندو؟ حضور فرمايو نه آقا جنت ۾ غلمان ملائڪ هن ڪنهن ملائڪ جو نالو حسن يا حسين هوندو آقا فرمايو نه غلمان جنت ۾ انهن مان ڪنهن جو نالو حسن يا حسين آقا فرمايو نه حضرت علي حيرت مان نهاري پڇي ٿو محبوب جڏهن جنت مون آيا جنت ۾ جيڪي ان انهن جو به نالو ناهي آيا ڪٿئون مديني جي مير فرمايو ان الله حجب منهنجي ڪريم رب پنهنجي حسن جي حجاب جي پردن ۾ ادا علي ڇپائي رکيا هيا، رکيا ته جنت ۾ هيا پر جنت ۾ به ڇپائي رکيا هيا، جيڪي جنت ۾ هيا تن کي به خبر خدا نه ڏني، ڇو ته اها خبر هڪڙي مان خدا کي هجي ٻي منهنجي محبوب مصطفيٰ کي هجي. ان امام حسن ۽ امام حسين پاڪ جي برڪت واري ذڪر جي لاء اڄ گڏ ٿيا آهيون. جواب ڏيو، جن جا نه نالا ئي الله، جن جا نه نالا ئي الله عرشن ۾، جنت ۾، پنهنجي حسن جي حجاب ۾ ڇپائي رکيا، انهن جي عظمت ۽ شان ڪير ڄاڻي؟ چئو اهو ئي ڄاڻي جيڪو نالا رکڻ وارو آهي.